Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. Je vais نشوفوا des faits lecture. D'accord, نقراو هاد les propositions اللي عندنا ونجاوبوا les questions. Les faits se déroulent le dimanche 5 mars à Vallauris, une petite ville française située dans la banlieue de Cannes. Il est 16 heures. Les gendarmes interceptent un véhicule en grand excès de vitesse. La conductrice explique alors aux forces de l'ordre qu'elle roule vite parce qu'elle se rend au service des urgences de l'hôpital de Cannes. Son fils de 11 ans, assis à l'arrière de la voiture, se trouve en grande détresse respiratoire. Il suffoque après avoir avalé un biscuit. Les militaires pratiquent immédiatement les gestes de premier secours sur le garçon et réussissent de le débarrasser du biscuit qui encombre ses voies respiratoires. Le garçon est sain et sauf. D'accord. هاد الأحداث كتدور يعني الأحد le 5 mars à Vallauris يعني واحد المدينة صغيرة située dans le banlieue de Cannes يعني كانت 16 heures. لي جاندارم وقفوا واحد السياره كانت كتمشي بسرعه ولا كوندكتريس كانت كتسوقها يعني لا كوندكتريس يعني السائقه امراه شرحت لهم بانها كتجري بسرعه لان ولدها مخنوق كلا واحد البسكوي ويعني وراه كيتخنق وداكشي علاش كتمشي بسرعه باش تديه لوبيتال. لي ميليتير يعني تما ديك الساعات بداو كيطبقوا عليه الاسعافات الاوليه صافي ونجحوا باش يخلصوه باش يديباراسا من داك لو بسكوي اللي عالقلو في لا غورج ديالو. داكور صافي لو غارسون اي سان اي سوف يعني الولد صافي يعني صحه سلام. داكور كنشوفوا هنايا هادي سي اون بوند ديسيني هادي كنشوفوا دي فينييت. داكور هادي سي اون بوند ديسيني كنشوفوا فيها ان بتي غارسون qui plante un arbuste كنشوفوا le soleil كنشوفوا l'arbre بدات كتكبر. d'accord l'arbre pousse. d'accord كنشوفوا هنا les arbres كبروا بزاف ont grandi et il a attaché un hamac aux arbres. d'accord et il est content. كنشوفوا هنايا le chat ouvrit هذا c'est une cantine. Le chat ouvrit les yeux. Le soleil y entra. Le chat ferma les yeux. Le soleil y resta. Voilà pourquoi le soir, quand le chat se réveille, j'aperçois dans le noir 2 morceaux de soleil. D'accord, هذه واحد petite poésie ou la petite cantine كتكلمنا على le chat et le soleil. d'accord, le chat ouvrit les yeux كيحل عينيه الشمس كتدخل. le chat ferma les yeux. le soleil كتبقى يعني ما كتدخلش. d'accord, voilà pourquoi le soir quand le chat se réveille j'aperçois dans le noir 2 morceaux de soleil. تفهمنا. نشوفوا la question الاولى شنو كتطلب منا. on retrouve les titres de ces 3 documents en mettant les mots dans l'ordre. دابا هاد لي 3 دوكيومون اللي شفنا هاد لو تكست ولا بوند ديسيني وهاد لا كونتين عندهم خصنا نديروا لهم دي تيتر عناوين والعناوين غناخذوهم هاد لي مو هادو كي سون اون ديزوردر حنا غنرتبوهم باش نحصلوا على عناوين. بالنسبه لو تكست الاول لو بروميير تكست هو العنوان ديالو برافو لي جاندارم. داكوغ لحقاش نقدو داك الطفل اللي كان en train de suffoquer. d'accord le premier texte غنديروا العنوان ديالو bravo les gendarmes. d'accord bravo les gendarmes. هاد لا كونتين هادي شنو العنوان ديالها le chat يعني كتكلمنا على القط وعلى لو سولي. le chat et le soleil. le titre ديالو le chat et le soleil. le troisième document اللي هي la BD ou bien la bande dessinée شنو لو تيتر ديالها هي كتشوفوا الطفل وكنشوفوا اماك. لاماك هي هاد الارجوحه هادي ارجوحه اللي كتكون يعني ارجوحه شبكيه مشبكه كتعلق في لي زاربر هادي كنسميوها لو اماك.
d'accord شنو غادي نسميو هاد لا بوند ديسيني l'enfant et le hamac. L'enfant et le hamac. D'accord? Alors, les 3 titres. Je fais la deuxième question. Observe bien les vignettes de la bande dessinée et raconte l'histoire. دابا انطلاقا من هاد لي فينيت هادو ديال هاد لا بوند ديسيني حنا غنحكيو قصه نشوفوا يعني نحكيو شنو كنشوفوا ولا شنو فهمنا من القصه ونحكيوها. داكوغ غادي نشوفوا نديروا واحد لا بتيت نعطيكم واحد لو بتيت اكزامبل وديروا عليه. داكوغ تمشيو عليه. غادي نقولوا باغ اكزامبل déjà هاد la bande dessinée شنو سميناها l'enfant et le hamac. un jour سامي انا سميت داك petit garçon سميتو سامي. un jour سامي a décidé de planter des arbustes. قرر باش يغرس واحد الشجيرات صغيره. الشجره ملي كتكون عباره عن شتله صغيره كنسميوها arbuste. il les arrosait régulièrement يعني غرسهم وبدا كيسقيهم بانتظام. Le petit garçon aimait beaucoup ces arbres. كان كيبغي بزاف الشجرات ديالو. Il s'occupe d'eux au quotidien. D'accord? هنا غنديرو حتى هنا نديرو l'imparfait. Il s'occupait. نمشيو في le même temps. D'accord? AIT. AIT. Il s'occupait d'eux. كان كيعتني بالاشجار ديالو au quotidien بشكل يومي. Et attendait avec impatience leur croissance. كان كينتظر بفارغ الصبر النمو ديالهم. Au fil des jours, les arbres ont poussé. يعني مع مرور الأيام الشجرات كبروا. سامي très content يعني فرحان. accrocha un hamac aux arbres. يعني هو فرحان يعني ملي شافهم كبروا فرحان بزاف وعلق فيهم واحد لو hamac واحد الأرجوحة. Pourquoi? Pour s'y reposer et passer de bons moments. يعني باش يرتاح فيها يبقى كيلعب فيها وكي يساموز ويدوز اوقات جميله. داكوغ هذه هي ليستوار ديالنا كما كنشوفوا هنايا. هو كيعتني بها كيصايب لهم التراب وديك الشيء كيسقيهم صافي. هنايا تري كونطون ملي شافهم كبروا بزاف وعلق فيهم ان hamac. شوفوا la question numéro 3. Dans le premier texte, arrête la lecture après biscuit et imagine une autre fin à l'histoire. في النص الاول قال لك غادي نحبسوا القراءه حد بسكوي. نوريكم بسكوي فين هو. هذا هو لو بروميير تكست. تبقى تقرا لو تكست ديالك حتى توصل لحد هنايا. هذا هو بسكوي. ولكن هاد لافان هادي غادي تبدلها. لي ميليتير براتيك هاد لافان هادي كلها غادي تبدلها. غادي تيماجيني شي فان انت من راسك وديرها. داكوغ كيما كانت. غادي نديرو باغ اكزامبل Les gendarmes ont appelé la consigne numéro 3. Les gendarmes ont appelé l'hôpital. ديك الساعات من وقفوها les gendarmes عيطوا l'hôpital et ont demandé au médecin de s'occuper rapidement de l'enfant. D'accord? هنا point. صافي ملي شافوا ديك السيده في ديك لا سيتوياسيون عيطوا l'hôpital يعني سور بلاص وطلبوا من الاطباء يعني قالوا لهم بان غتجي عندكم واحد السيده عندها ولدها شنو يعني تكلفوا بسرعه. او بو دان كاردور يعني بعد يعني ربع ساعه مور داكشي. او بو دان كاردور لونفون اي سوفي. داكوغ يعني دغيا نقدوه. من عيطوا لي جوندارم لوبيتال صافي دغيا قدموا له لي بروميير سيكور. داكوغ هذه سي اون فان تقدروا تعتمدوا عليها كوم تقدروا يعني ديروا اون فان يعني من ليماجيناسيون ديالكم. داكوغ يعني هادشي ماشي واحد الجواب اللي هو محدد. كاين بزاف ديال لي فان. داكوغ كل واحد يتخيل لا فان اللي بغا. داكوغ مي شيغ زيليف. هكا نكون وصلنا لا فان د نوتر سيونس. على بروشين ان شاء الله.